پر بڑی مہربانی ہے، ڈر پریشان ہو کے نہ پڑھو، وقت کافی ہو گیا، بٹ میں جلدی جلدی انشاءاللہ گفتگو نو مکمل کرنا گا، زیادہ نہیں پریشان اپنا کرنا، بٹ میں عرض کیتا سی درود پڑھو، تساں ایڈا اوکھا ہو کے پڑھیا کہ مینوں گل کرنی پی گئی، درود پاک احسان نہیں ایمان ہے، پر ہر عاشق رسول کی پہچان، اسی پہچانے جانے ہیں درود پاک، نہیں سمجھ آئی تے حدیث مبارکہ عرض کر دینا، حضور فرما دیا قیامت والے دن میرے سب تو زیادہ نیڑے وہ ہونا ہے جڑا درود میرے تے کثرت نال پڑھ دے، سبحان اللہ، سارا تو زیادہ وہ میرے قریب ہوئے گا جڑا درود میرے تے پڑھ دے، اول آخر درود پاک کو پڑھنے کا مزاج ہے ہمارا، یہ حدیث سے ثابت ہے، عمر فاروق راوی ہیں، آپ فرماتے ہیں دعائیں زمین و آسمان کے درمیان رہتی ہے جب تک حضور کی ذات پر درود نہ پڑھا جائے، ابل آخر شروع ہے چلی آخر، تو اس گل کا پتہ ہے اسی ابل آخر درود کیوں پڑھنے، نہیں پتہ تو سبحان اللہ آخو، میں بہتر تھا سبحان اللہ، بڑی مہربانی پریشان ہو کے نہ بنا، تنگ بیٹھا پیچھے چلا جائے، انہوں لنگر دی تنگ تھوڑی دیر بعد، میں اگے پونا گھنٹہ خطاب کرنا، ایڈے اوکھے ہو کے سنی جاندے ہو یار، گل کرنا ختم نبوت پڑھنی ہوے تے ختم نبوت مردے وچ پڑھی جاندی نہیں، سبحان اللہ، ایتھے سبحان اللہ، بڑی مہربانی ان دی وجہ جناب اگے او بھائی دا جنوں پتہ ہوے کی کرنا، سبحان اللہ، پتہ ساڈے ملک نال وی ایہی ظلم ہویا، اگے بندے ہی ہو بیٹھ گئے جنوں پتہ ہی نہیں کرنا، بڑی مہربانی یار محفل میں اگے وہ بیٹھا کرے جنہیں پتہ ہو کیا کیا بات، میں بڑی مہربانی توجہ درود پاک اول پڑھنے تے اخر اچ پڑھنے، دعا شروع کرنے ہیں پڑھنے، دعا ختم کرنے ہیں پھر پڑھنے، بائبل شروع ہوئی ہے پڑھیا ختم کریں گے کھلو کے پڑھیں گے، تمہیں اس گل کا پتا ہے ابل آخر کیوں پڑھنا، نہیں سبحان اللہ آخو میں دسا نا یار، اب میرا سنیں درود پاک ہم ابل آخر کیوں پڑھتے ہیں، نوٹ ہوئے پرانا دے پاٹیا وہ چلتا نہ ہوئے ان مسکین میں چلان دا بھلا طریقہ کی ہے، وہ نمیاں دے پھر چلا دے، نوٹ ہوئے پرانا دے پاٹیا وہ غریب چلتا نہ ہوئے ان چلاون دا بڑا سوکھا جا طریقہ ہے، وہ پھر نمیاں دے پھر چلا دے جا رہے، وہ پھر جتھے نمی جاتے نہ آتے قبول ہونی سن آباد رکھے، میرا لاجپال آپ کی زندگی کرے ہمیشہ آباد رہو، میں ختم نبوت پڑھنا آیا کہ ختم نبوت مردے آندا عقیدہ ہی نہیں، سبحان اللہ، یہ زندوں والا عقیدہ ہے، نہیں سمجھ آئی تو آسان کر دوں، ازل سے آج تک ایک فطری اصول زندہ ہے، ازل سے آج تک ایک فطری اصول زندہ ہے کہ کانٹوں میں رہ کر بھی پھول زندہ ہے، اس لیے عقیدہ ہے ہمارا ختم نبوت کہ ہم ہیں وہ لوگ جن کا رسول جندہ اپنا نبی ہوے اتنا پیارا، جنتھے اپنا نبی ہووے اتنا پیارا اوتھے کانیاں نوں کون پوچھ دے، جنتھے اپنا نبی ہووے اتنا پیارا اے پیارا، جنتھے اپنا نبی ہووے اتنا پیارا اوتھے کانیاں نوں کون، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد،
جنو تکیاں ہووے رب دا نظارہ اوتھے کانے آن کون رت کر کچھ کچھ کان دی کردارا اوے کانے آن کون سلامت رکھے بڑی محبت والے لوگ ہو بڑے پیار والے لوگ ہو جو اتنی محبت والی میں بڑے جاتے ہو پھر اس میں آتے ہو میں بڑا مشکور ہوں ممنون ہوں مینوں بلاون والے دا بھی بیکن والے دا بھی میں آپ دا سفر نہ پڑھنا میں ختم نبوت شروع کرن لگا بڑی توجہ چاہنا میں جی آیا مقدس بلا تمہیں بلا تمہیں گفتگو دا آغاز کر دیتا جی وا میں آیت بڑی بڑی معروف ہے لوگ انو ملاد دے پڑھ دے میں انو ختم نبوت دے پڑھ دے سارے مل کے کرتے ہیں سبحان اللہ کہیں سبحان اللہ عقیدہ ختم نبوت ہماری جان ہے سبحان اللہ جس کا عقیدہ ختم نبوت نہیں تھی اس کا کوئی بھی عقیدہ نہیں تھی ان کا کوئی بھی عقیدہ نہیں تھی جن کا ختم نبوت تھی اچھے گل سن ختم نبوت عقیدہ ان کا ٹھیک ہے جڑا نبی نو زندہ مان بے شک بے شک بے شک اپ اس بات کو سمجھے نہیں میں اچھا کر دوں وہ لوگ جو نبوت کو کرسی سمجھتے ہیں نا وہ نبوت کو کرسی سمجھتے ہیں کچھ لوگ کہ نبوت ایک کرسی ہے چونکہ نبی اللہ کے پاس ختم ہو گئے تو کرسی تو بڑی ہے ایتھو پھر مرضیاں رانی آکھیا لبر ویلی پئی سی ساڈا پھر بہ گیا آپ ابھی بھی نہیں سمجھے ہن عقیدہ کتنا ٹھیک ہے جڑا کہے گا نبوت بھی ہے تے نبی بھی ہے سبحان اللہ یار سبحان اللہ اپنی جی یار میری گل نہ سمجھو میں بڑی مہربانی کی رامی گل حلال لاج پال آپ نو آباد رکھن فقط دے داں والے جو بالکل گل جائے نہیں عقیدہ او دا بالکل نہیں ٹھیک جڑا نبوت نو زندہ مندا ہے کہ نبی نو کہندا مردا ہے عقیدہ اوندا ٹھیک ہے جڑا کہندا تو زندہ ہے ولا تو زندہ ہے ولا زندہ ہے ولا تو زندہ ہے ولا تو زندہ ہے ولا میں بڑی مہربانی جناب ذرا ماحول بنا دی پارو ذرا ماحول بنا دی پارو میں جملہ عرض کر لگا ماحول بنا لو مت توجہ کروا لو مت تاکہ گفتگو بغیر توجہ کے گفتگو نہ سنی ہوں میں توجہ کروا بن دی پارو ایک لفظ بولن لگا مولوی صاحب بن دے منبر تے کھلو کے تقریر پہ کرن حشر دا میدان بڑا سخت ہو سی توجہ کرنی ہے جناب مولوی صاحب بن تے منبر تے کھلو کے تقریر پہ کرن حشر دا میدان بڑا سخت ہو سی سوانیزے تے سورج بوسی تانبے وانگو زمین تپدی ہو سی نفس و نفسی دا عالم ہو سی ایک بابا چٹی دڑی ہاتھ بن کے کہنے لگا
مولوی دی حشر دا میدان بڑا سخت اونے آکھے ہوسی میرے آکھے تانبے وانگر زمین تپدی مولوی نے آکھے ہوسی میرے آکھے سوالے دے سورج مولوی نے آکھے ہوسی بابا ہاتھ بن کے کہن لگا اے گل ایمان نال دسی اوتھے محمد ہوسی اونے آکھے ہوسی بابے نے آکھے پھر خیر پھر کیوں نہیں کہندے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے تیرا اور مہربانی ہے جی ہاتھ بلند کرو جتا رو جتا ہاتھ ہے ذرا کٹا نہ بس ختم نبوت کے ہاتھ ضرور اٹھایا کرو ہن لہرا گیا کو یا مصطفیٰ خیر الورا آقا تیرے میں ذمہداری جناب کتاب دادا پیسہ لاہور میں اتنے لوگوں نے آ کے ہاتھ کھڑے کروں مولوی صاحب تکلیف وہ میرے کہنے لگا جی صاحب آپ ہاتھ کیوں اٹھواتے ہو میں کہ اچھا تو دس یہ اتنا یاد جنگل کیوں اٹھاتے ہو میں یار سمجھا کروں میں کی آخی مینو کہندا سی جناب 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 ہاتھ آپ اٹھواتے ہو تو کیوں میں کہ تو دس اتحیات تو سکتے بڑی ہوگی تو پتہ ہوگی اتحیات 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 جڑے پڑھتے ہو نہیں بھی پڑھتے سبحان اللہ کہہ دو نا یار میں بڑی مہربانی نال میں کہ مولوی صاحب ایک انگل کیوں چک دی ہو کہن لگے حدیث مبارک تحیات وچ بیٹھ کے چکی ہوئی انگل حضور فرما رہے نے شیطان دے سینے وچ اج وجدی اے جنے تیر وجدا اے ختمِ نبوت ایڈی بابا اٹھوا لا ختمِ نبوت دیا مل کرا لو اج وجدی اے جیویں نیزا وجدا اے میرا کریم اللہ بہا رکھے پھر ہاتھ بلند کر کے کرو یا مصطفیٰ خیر بڑی مہربانی کی رامی کہتے حضرات میرا اللہ آپ نے عمر اضافہ فرمائے آپ نے عزتہ دے لے رزق اضافہ فرمائے مجھے سبحان اللہ یا کھو میں ختم نبوت بڑھوں سبحان اللہ کسی طرح کو مرضی پہلی ہوئے تو مر جائے میں کی کروں شاریاں اینا دیاں ہونیاں نے ساڑھا ہر رشتہ مصطفیٰ نالے ساڑھی ہر یاری مصطفیٰ نالے جو حضور کا کلمہ بھی پڑھتا ہو لنگر بھی حضور کا کھاتا ہو اور یاریاں ان کی ختم نبوت کے سبحان اللہ وہ ڈوب کے مر اچھا تو ہمیں گل دسو ختم نبوت نال یاری بھلا کیندی کیندی پکی ہے سبحان اللہ جن دی یاری ابو بکر تے علی نال سبحان اللہ میں ختم نبوت ایمان جندی یاری ابو بکر نال بڑی اچھی ہے جندی یاری حضرت عمر نال پکی ہے جندی یاری عثمان غنی نال پکی ہے جندی یاری مولا علی نال پکی ہے رکھا
نبی سونے ہوندے نہیں سمجھ آئی تے میں آسان کروں نبی کول جدوں اللہ آ جائے کوئی نبی جی مینوں آکھ لے او کو آکھ میں دال دی اک نہیں ہے اینوں میں کٹھو لے سبحان اللہ اب بات نہیں میری سمجھ نبی تو یہ ہوتے ہیں کہ ان کے قدموں کی خاک کو آنکھوں میں ڈال لے سبحان اللہ تو نہیں لفظ نہیں سمجھے میں دلیل بنا کے حدیث پیش کر دینا جناب کافر سی کافر اون دی بیٹی نے حضور نو گزردیاں ویکھ لیا رستے چوں مٹی چوک کے آندے اپنے کول لے آئی اپے دی اکھاں ہیں نہیں سبحان اللہ سمجھے ایک ہوندا ہے بعد چا کے نہ ایک ہوندا بچپن جمے ہی نہ او جمے ہی نہ اکھاں ہے ہی نہیں دیکھ تے بیٹی لے آئی ابا جی مدینے کا حکیم آیا ہے مدینے دے اندر ایک حکیم آیا ہے کملی پترا اکھا ٹھیک ہونا دیا ہوں جنہ دیا خراب ہو میری خراب نہیں ہوتی تھی پتا پھر اللہ تیاں دے تو پتا لگتا تیاں دے شاہ بیٹیوں والے چلنا شان بیٹی میرا موضوع نہیں پہ گئی ابا جی اکھاں وچ پا لو اونے بیٹی دا دل رکھن دی پارو سلائی سرمے وچ لا کے اکھ وچ پا لئی اجے سلائی سیلے وچ پار نہیں آئی اوتروں اکھ آ گئی سبحان اللہ کتاب دا میں پورا ذمہ دار جناب اکھ آ گئی مسلمانوں دا نبی آجا کلمہ پڑھے انہیں آخیا میں دشمنی کرتا پھرنا تے تو اندے پیراں دی خاک میری اکھاں وچ پا چھڈی انہیں چھری کڈی او ڈیلا کڈیا کہ میں ڈیلا رکھنے چھری ماری اکھ دا ڈیلا باہر ادھروں ڈیلا باہر نہیں آیا پچھوں ہور آ گیا کتاب دا پورا ذمہ دار ہے جناب معجزات دی کتاباں دا القران اس تو علاوہ مجامل معجزات اس تو علاوہ معجزات دی ہر کتاب دا ذمہ دار ہے جناب میں علامہ صفوری تو لے کے ہر کتاب دا ذمہ دار توجہ جانا ادھروں ڈیلا باہر نہیں آندا پچھوں ہور آ جاندا پریشان ہو کے پہلا ایک اکھ نوں ترسدا سی ہن اکھاں دا ڈھیر لائی بیٹھا ہے ختم نہیں ہونی خدا دیا دتی مصطفیٰ دیا دتی میں بڑی مہربانی کی رانی گل حضرات میرے وجود وال نہ ویکھنا میری چوتھی تقریر ہے میرا کرام دیکھو میرا سٹیمنا میرا سارا کچھ خدا دی قسم میں آخیا میرا یہ کچھ بھی میرا نہیں آواز مدینے آدیاں نے انداز بھی حضور وہ جو اپنا سب کچھ ختم نبوت پہ ان کا
اپنا کچھ نہیں رہتا اتنے سبحان اللہ آخری نہیں جاتا میں بڑی میرے والے میں ختم نبوت پر خود مجھ پر حملے ہوئے میری بازو پلیٹاں مطلب پہلی جان دین میں پلیٹاں میری بازو انگلا ٹوٹیاں میری سر دی ہڈی نہیں ہے گولیاں بھی لگیاں لیکن خدا دی عزت دی قسم اینی مار مینوں اوتا اندر اس دی اچ نہیں جنی حضور دی پرو مار مار سبحان اللہ بہت مزہ آیا بابا خدا دی قسم بڑا مزہ بڑا مزہ ہاں ہاں سبحان اللہ کے تو اپنا فکر پیش کرو سبحان اللہ نہ سمجھ آئی جی پوچھو بلال کو حضور دی پرو مار کھانا سواد کیا میرا موضوع ختم نبوت ہی رہنے دے اور میں چاچے وچ اہل بیت دا پالن میں اللہ دی عزت دی قسم پنج تن نو منن والا ختم نبوت نو تا مند پنج تن نو جڑا مند اوہی تا ختم نبوت نو مند کیونکہ پنج تن وچ سارا تو وڈا اوئے جڑا نبیاں وچوں آخری بڑی عجیب سبحان اللہ کے جو فکر پیش کر میں ہجرت کرتا پیسا وہ ہجرت کرتا میں کہ تمہیں پتا حضور نے چادر دیتی مولا علی فرمایا علی انہوں اتے لے دے اتھے ٹچے پایا سی میں پریشان میں ٹچ مولوی نوں سنوں اون دی وجہ کہ میں نہ جملے خالی پڑھدا نہیں انہاں تے غور بھی کرنا سبحان اللہ ہن میرے اے اے جملے سمجھ حضور نے فرمایا علی میری چھاں تے سو جا ایک گل دساں کافراں نے حضور نوں 53 سال ویکھے ہیں سبحان اللہ جنو 53 دن ویکھیا ہوئے نا ان دا منہ جدھر بھی ہوئے بندے دوروں ویکھ کے پچھان جاندے نے کہ کون ہے بابا انج ہے کہ نہیں میں ایتھے ایک مسئلے دا رد کرنا میں تاں ٹچے پایا میرے مصطفیٰ نے فرمایا علی ہن لے آؤ انہاں مولویاں نوں جڑے کہندے نے علی کا قد چھوٹا تھا پیٹ بڑھا ہوا تھا آنکھیں اندر کو دھسی ہوئی تھی انہاں نوں آکھو اے حلیا وہ مان لین گے جنہاں نے علی کتاب دے پڑھی انہاں نے نہیں مننا جنہاں نے بسترے تے سوندا ویکھیا اے انہاں علی والا نہیں مننا جنا بسترے تے سوندا ویکھ لیا کیوں بھلا بسترے تے حضور نے سوایا ہی اوئے جڑا قد وچ وی ایندے ورگا اے حضور جیسا سبحان اللہ نا نا سبحان اللہ اگلے بھی کہو تو میں بھی کہوں سبحان اللہ بڑا بہترین میرے مولوی نے فرمایا علی سو جا اچھا علی چادر لے کے سو گئے تمہیں پتہ ہے جن نے بھی کافر باہر تلواراں لے کے کھلوتے سن وہ کرو حضور کو قتل کر لائے سن باہر کھلو کے جاتیاں مار دیا کوئی بات نہیں بیٹے پڑے رہنے دے ڈسٹرب نہ کرے میں پیسے دی کالو نہ آنا تو اینوں نہ چڑھو یار بار بار دینا پیسے ہمیں بڑی مہربانی او پیسے والے ہور مول دیا پیسے والے ڈیمانڈ کر دے تے ماں ڈیمانڈ نہ کرنا مینوں کوئی فون کرے بنا چشتی صاحب ڈیمانڈ او نہ کرنا یارا مینوں نہ ڈیمانڈ نہ کرنی آ تے یارا اساں ڈیمانڈ اوتھے کیتی ہے جتھے ویکھ گئے اب جو ہے وہ حضور کے ذمے ہے سبحان اللہ اب جو ہے وہ حضور کے ذمے کبھی بھی لالچ دل میں لے کے کبھی نہیں گیا کہ اٹھے جاواں گا کیوں لبے گا اٹھے جاواں گا کیوں لبے بس ایک سوچ لے کے ضرور جانا حضور راضی ہو جائے سبحان اللہ سبحان اللہ میں اوی کبھی نہیں کرتا میں ہاں کوئی بات نہیں ہاں میں اونج ویسے تو پتہ میں اگے پیسے نہ سنے تے ہن لے لیں کیوں بھلا او میں یار عمرے دی نیت کر بیٹھا سبحان اللہ
دل سی کہ مر جانا چشتی مرن تو پہلا در تا ویکھ جا اللہ دا گھر ویکھ جا حضور دا در ویکھ جا او نیت کیتی بیٹھا تے ہن میں اپنے نال پیسے اکٹھے کردا پھر نہ عمر اس اے نہ کہ تواڈے کول لے کے جانے نے میرا اللہ مینوں اوتھے دے دے میں بڑی مہربانی کراں میں کہ نہیں نہیں صبح میں چاہنا تھا کہ توجہ رہے نا ہاں اب سبحان اللہ کہ میں فکرہ میں سبحان اللہ تو سن میرے نال پوری توجہ نال سننا پوری توجہ سبحان اللہ کہیں نہ کہیں سبحان اللہ بندے آئے نے کرو حضور نو قتل نے کردے رہتے تے قتل کردا سوچیا نہیں ہے کہ سوتے ہون تے اسی قتل کریے ہن اندر سامنے منجے تے کوئی پیا ہے چادر لے کے سوتا ہے چاہیے سی نا کان ڈپو تے قتل کر دیو مینوں دسو جدوں کوئی کسے نو پلان کر کے قتل کرن جاندا ہے اون دے سون دا انتظار کردا ہے کہ اٹھن نو ڈیکدا ہے گل نہیں سمجھے بندے سوچتے نہیں جناب اے سونے تے مارے کی گل ہے او سوتا ہے تے جاندے ہی نہیں اسے سمجھنے کے لیے آپ کو تھوڑا سا پیچھے لے کر آؤں شیخ ابی طالب جنہوں نے پڑھ رکھی حضرت ابو طالب دا کہنا ہے او بالکل کا پانی بند کرتا سی مکے والے حضرت ابو طالب دے خاندان دا آ پھر انہاں سارے نوں لے کے نا ایک پہاڑی دے وچ نا آ گیا پہاڑی اچ آ گیا اوتھے میرے کو پیرا بنایا سی ابو طالب نے اوتھے رہندے او ابو طالب تھوڑا جا باہر نکل دے تے باہر کوئی منڈے گھنڈے پھر دے کارا کر علی بابا حکم او یارا منڈے تو چمل جا باہر پھر دے دو تین ہاں با کی کریے پھڑ لئیے مشکوک جے لگدے نے پھڑ لئیے او نا علی پھڑنا نہیں پھر کرنا کی ہے بس انج کر آج رات محمد دے بسترے تے تو سو جا سبحان اللہ کرے آپ کو یہ بات آج انج کر محمد دے بسترے تے تو سو جا یہی عادت میرے مصطفیٰ نے اودو اپنائی میرے نبی نے فرمایا علی آج رات میں چلے جانا میرے بسترے تے تو سوویں ہن کافر باہر کھلوتے نے بھلا اندر کیوں نہیں جاندے کھلوتے ڈری جاندے نے کسے نے آکھے اندر نہیں جاندے کہن لگے اے ابو مطلب دے اے حضرت ابو طالب دے پتراں دی پرانی عادت ہے وخان محمد نے سوائے علی دے دے نگر نگر علی نگر ابو بکر گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر میں بڑی مہربانی کہ لو میں جو پڑھ دے لوں گلی گلی نگر نگر ابو بکر بڑی مہربانی کہ اب سبحان اللہ کا میں ذکرہ پیش کروں سبحان اللہ کیسا ہے میں علی پڑھ رہا تھا انہوں نے نعرہ ابو بکر کا لگایا یہی تو ہم اہل سنت کا عقیدہ ہے میں سمجھے گا آسان کرا دے آپ یہاں میں ایک بات بھی دے دوں ایک بات ہمیشہ یاد رکھیں کبھی بھی اہل بیت اور صحابہ کا مقابلہ نہ کرنا ساڈے پادے دوویں سردار کرنے نہیں سمجھ آئی آسان کرا ایک رضی اللہ تعالی عنہم و رضوا ایک قل لا اسالکم علیہ اجرا سبحان اللہ ساڈے تاں بھائی دوویں مالک نے اسا دا نوکر دوما کراں دے نہیں سمجھ آئی تے آسان کرا نہیں سمجھ آئی اسا اہل سنت نبی دے در والے دے وی غلام نبی دے گھر والے دے وی غلام صحابہ میں کبھی مقابلہ نہ کرو صحابہ اہل بیت کے غلام ہیں سبحان اللہ سبحان اللہ صحابہ کرام حضور کے غلام ہیں صحابہ کرام حضور کے غلام ہیں اور اہل بیت حضور کا غلام ہے حضور کی نسل ہے تو پھر مقابلہ نہ کرنا کبھی بھی نہ کرنا مگر رہا یہ جہان بھی تمہارا نہیں وہ جہان بھی تمہارا نہیں نہ ہو سمسان کرا تو انہوں پتہ ہے ہر بندے دی طلب ہے جنت جائیے ہر بندہ جان دے نا تو انہوں پتہ جنت مالک کو آنے نہیں یارے کی گز بار میں بالکل آخری آخری گلا دیا جناب بالکل آخری آخری گلا دے جیتا جانا جانا جنت جنت پھر پہلا پتہ کرا لا جنت دا مالک کونے نہیں سمجھ آئی میں حدیث پڑھ دے لو حضور نے فرمایا الحسن والحسین سید الشباب اہل الجنہ
جہانا دا سردار میرا حسین بھی سر